بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، پروگرام چناراں دی چھاں نال میں تساں نی اپنی ہوسٹ سونیا اورنگزیب اج اک واری فیر تساں نی خدمت وچ حاضر ہاں۔ ناظرین، ساڑا پچھلا پروگرام تساں تکیا ہوسی، ساڑا ڈڈیال آزاد کشمیر وچ ہویا سی۔ اج فیر ساڑا پروگرام ڈڈیال تھب نے مقام اپر ہوئی رہیا۔ یقیناً او پروگرام تساں کی بہت ہی چنگا لگا ہوسی، کیونکہ اس علاقے نی خوبصورتی اتنی زیادہ ہے کہ تساں کی بہت ہی خوبصورت لگیا سی۔ تساں تکی سکنے ہو پہاڑ ہن، دریا ہن، خوبصورتی ہے کہ ہر طرف سبزہ ہی سبزہ، سرسبز و شاداب اک علاقہ ہے۔ ناظرین، پچھلی وار جے اساں سٹارٹنگ کیتی سی، او اساں تھوڑے نیچے سوں کیتی سی، تساں کی پوری خوبصورتی نظر نہیں آئی۔ اج اساں آخیا کہ کیاں نہ تساں کی پورے علاقے نا وزٹ کرایا جائے، تکیا جائے۔ ناظرین، اج اساں جی آئے دوبارہ تھب نے مقام اپر موجود ہاں۔ اج اساں جتھے پروگرام کرساں، اساں تعلیم اپر کری رہے ہاں، ایجوکیشن کتنی ضروری ہے، انسان کی شعور لانی ہے۔ اج اساں اقبال پبلک سکول وچ موجود ہاں، جس نی سنگ بنیاد محمد اقبال تے میڈم راشدہ رکھی ہے۔ اساں انہاں نال اج ملساں، انہاں نے سارے خیالات جاننے نی کوشش کرساں۔ باقی وی مہمان ساڑے نال موجود ہن اج، او ساڑے نال نیچے بیٹھے ہن۔ اساں اپنی پوری ٹیم ہے، اس کی وی جوائن کرساں۔ تے باقی گلاں اساں نیچے جائی کرساں۔ میرے کو ہوسٹ آصف اقبال ساڑا انتظار کری رہے ہن۔ اچھا، نیچے جلنے آں تے باقی گلاں انہاں نال بہی تے کرساں۔ ناظرین، تساں اس علاقے نی خوبصورتی بڑی اونچائی سوں تکی ہے۔ اساں تساں کی چھتہ پر جائی تے اس پورے علاقے نا وزٹ وی کرایا، تساں کی دسیا کہ اے علاقہ کتنا خوبصورت ہے۔ تے ہن اساں نیچے آئی گئے آں، ساڑے نال اس ادارے نی پرنسپل وی موجود ہن، ساڑے نال اس ادارے نیاں بچیاں وی موجود ہن۔ اساں انہاں نال وی گل بات کرساں۔ اس توں پہلے ماڑے نال موجود ہن آصف اقبال صاحب، تساں کیا آکھسو اس بارے؟ جی بالکل سونیا۔ ناظرین السلام علیکم، میں تساں نا میزبان آصف اقبال اور تساں تکن لگے ہو پروگرام چناراں دی چھاں۔ اور اج اساں گل کرن لگے ہاں ایجوکیشن اپر اور ڈڈیال تھب وچ موجود ہاں اور اقبال پبلک سکول نا اساں نال تعاون ہے اور اس نی پرنسپل اور حاجی اقبال صاحب جنہاں نی ایک کاوش ہے، او وی اساں نال موجود ن اور اس ادارے نے بچے جڑے ن او وی موجود ن، بچیاں نال وی اساں گل بات کرساں اور ٹیچرز جڑیاں انہاں نال وی گل بات کرساں۔ بالکل آصف صاحب بالکل ٹھیک آخیا کہ بنت حوا جڑے ن انہاں میڈم راشدہ صاحب بہت بڑا ایک قدم چکی رہے ن، بہت مشکل ہونا آ کہ کلی عورت کرنا، لیکن انہاں نا عزم جڑے حوصلے سن او بلند سن، جس نی وجہ سوں اج او بچیاں کی تعلیم دئی رہے ن۔ بہت اچھا کم ہے، اللہ انہاں کی مزید کامیابی کرے۔ بالکل سونیا، اساں پروگرام نا باقاعدہ آغاز کرنے آں اور پروگرام کیونکہ ایجوکیشن نی گل ہون لگی ہے تاں علامہ اقبال نا جڑا نام ہے او ظاہری بات ہے پوری دنیا وچ جانیا پہچانیا جانا اور بالکل آصف، کلام اقبال نال اساں پروگرام نا آغاز کرساں اور نعمان زیدی اساں نال موجود ن تے انہاں کولوں کلام اقبال سننے آں۔ خودی کا سر نہالا، الہ الا اللہ، او لا الہ الا اللہ۔ ہوتی ہے تیغ فساں لا الہ الا اللہ، ہو لا الہ الا اللہ۔ یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے، یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے، صنم کدہ ہے جہاں لا الہ الا اللہ، او لا الہ الا اللہ، او لا الا اللہ، او لا الہ۔ الہ۔ اور کیا ہے تو نے متاع غرور کا سودا کیا ہے تو نے متاع غرور کا سودا، فریب سود و زیاں، لا الہ الا اللہ، او لا الہ الا اللہ۔ اور اگرچہ بت ہے جماعت کی آستینوں میں، اگرچہ بت ہے جماعت کی آستینوں میں، مجھے ہے حکم اذاں، لا الہ الا اللہ، او لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، او لا الہ الا اللہ۔ ناظرین، ساڑے نال موجود سن نعمان زیدی صاحب، جنہاں کلام پاک پیش کیتا۔ اساں پروگرام نا اگلا حصہ وی مزید اس کی جاری رکھساں۔ ساڑے نال مہمان موجود ہن، اساں میڈم راشدہ نال وی گل کرساں۔ السلام علیکم میڈم، سب توں پہلے تساں نا شکریہ ادا کرنے اس وجہ سے کہ تساں اتنا بڑا بیڑا چکیا تعلیم نا۔ تعلیم شعور ہے، آگاہی ہے، یہ کوئی نکا کم نہیں ہونا، بہت بڑا کم ہونا۔ اس نے حوصلہ چاہینا ہونا، ہمت چاہینی ہونی ہے۔ اس نے بارے تساں کیا آکھنا چاہنے ہو؟ بس میں اس نے بارے چ ایہو آکھاں گی کہ اے اتنا بڑا کم نہیں، اصل وچ میرے اپنے جڑے اے انہاں نی ہمت سی، انہاں نی سپورٹ سی میرے نال، جس مینوں کامیاب کیتا ہے۔ تے الحمدللہ، الحمدللہ، میں اس چیز کی اتنا بڑا تصور نہ کرنی، کیونکہ کچھ ایریاز وچ، بہت سارے ایریاز وچ ہن تعلیم عام ہے۔ تے میں ضلع گجرات تو بلانگ کرنی ہاں۔ اس گاؤں وچ جس وقت میری شادی ہوئی تے سب تو جڑا میں بڑا ایشو دیکھیا کہ میرا اپنا خاندان بہت بڑا ہے۔ ماشاءاللہ۔ تے یقین کرو، اس وچ تعلیم نہ ہونے نے برابر سی۔ بس ایک فرد بھی ایسا نہیں سی جڑا پڑھیا ہوئے۔ پھر میں گاؤں نا تھوڑا جہا ریسرچ کیتی، اس وچ مینوں پتہ چلیا کہ ایک بچی ہے جس صرف بی اے کیتی ہے۔ اچھا۔ بس او چھوٹے چھوٹے کچھ مسائل سی، کچھ بڑے بڑے بھی مسائل سی، جنہاں میرا دل اتنا ہرٹ کر چھوڑیا۔ پھر حاجی صاحب ہوراں نال ملاقات ہوئی، انہاں نے اندر یہ خواہش، اللہ جانے کس وقت نی او، یعنی کہ او تپ تپ کے کندن بن چکی سی۔ میڈم راشدہ، جس طرح گل کیتی ہے اگے مفکر پاکستان علامہ اقبال نا اساں کلام سنیا، اس نے وچ ہے کہ مؤذن نا کم ہے اذان دینا۔ اذان دینا، ٹھیک ہے، بالکل، بالکل۔ حاجی اقبال صاحب او کم کیتا، علامہ اقبال نا جڑا سی کہ اساں نا کم ہے، اساں اذان دینی ہے اور اگر نماز کس پڑھنی ہے؟ جسی اللہ تعالیٰ توفیق دینی ہے۔ بالکل، جس کی اللہ پاک توفیق کلام وچ اسیں پتہ چلنا، اور حاجی صاحب نی کاوش ہے، اور راشدہ تساں نی کاوش ہے، اور دور دراز علاقے وچ تساں اتھا آئے اور بچیاں کی، خاص طور پر بچیاں کی اتھا تساں تعلیم دین لگے۔ نہیں سر، دور دراز تو آئی نا، اتھے میرے اللہ پاک نے نصیب لکھیا۔ الحمدللہ، تھب میرا سسرال ہے۔ جس طرح کہ میں پہلاں اپنا تعارف دیا کرنی ساں کہ آزاد کشمیر میرا ننیال ہے اور پاکستان میرا ددیال ہے۔ ہن خوش قسمتی نال پاکستان میرا میکہ ہے اور آزاد کشمیر میرا سسرال ہے۔ تے پھر جس وقت سسرال وچ آؤ تے کچھ چیزاں سسرالیاں نی طرح پتہ ہے، بڑا میٹر وی کرنیاں۔ لیکن الحمدللہ اج اسی اتنے کامیاب ہاں کہ میرا یعنی کہ تیسرے سال نا رزلٹ بہت ہی بہترین بنے۔ اور اس نے وچ سب تو پہلا میں ایک بچی نا شکریہ ادا کرنا چاہاں گی، ٹیچر اریبا۔ او ایک ایسی بچی سی جڑی اس گاؤں وچ پہلا اس نے وی بی اے کیتیا سی، اور کسے بچی کول وی اس طرح نی تعلیم نہیں سی۔ ہن دوسری جڑی بچی بی اے کرن لگی ہے، غریب فیملیاں چوں، او میری ٹیچر ہے اس وقت میرے کول، بس الحمدللہ اسے سکول وچ کم کرن لگی ہے۔ بہرحال، او میں اس چیز کی پھر دیکھ کے میں رک نہ سکی۔ پھر حاجی صاحب ہوراں نال ملاقات ہوئی، میں انہاں نے گھر رہنی ساں، میری شادی نے پہلا دن ہی میرا انہاں نے گھر سی۔ کہ اساں نا اتھے اپنا گھر ہے، لیکن او فیملی بہت زیادہ بڑے ہونے نی وجہ تو اسی انہاں نے گھر رہائش پذیر ہاں۔ اچھا، راشدہ، کیونکہ 4 سال پہلاں تساں ایک قدم چکیا، حاجی اقبال صاحب انگلینڈ تو آئے، انہاں کاوش کیتی اور اس علاقے نی بچیاں کی پڑھانے واسطے انہاں ایک قدم چکیا، اور قدم کی، اور جیہڑا انہاں نا خواب سی، جس طرح علامہ اقبال نا ایک خواب سی، تے حاجی اقبال صاحب نا ایک خواب سی، اسی تساں تعبیر دے رہے ہو اور اس علاقے وچ تساں سکول بنایا۔ یقیناً رجسٹریشن نا معاملہ سی، اتھے وی تساں کی مشکلات نا سامنا کرنا پیا، اور اتھے ظاہری بات ہے لوگ جیہڑے انہاں کی بھی مسائل پے۔ سر، میں ایک گل عرض کرساں کہ اتنے سارے مسائل پیش آئے کہ اس وقت ڈی او راشد تراب سی۔ جی، جی۔ میں اس بندے نی انتہائی احسان مند ہاں کہ اس بندے میرے سچ کی سپورٹ کیتا۔ گورنمنٹ نی ریکوائرمنٹ سی 75 بچے، 16 ٹیچر، اتنی بڑی بڑی پیز وغیرہ۔ میرے کول دو کمریاں نی مثلاً سٹاف بلڈنگ سی اور سٹاف نہ ہونے نے برابر سی۔ ایک بچی سی، پورے گاؤں چ میں ٹیچر آن ہی نہ سا سکنی۔ بالکل۔ مطلب ایسے نامساعد حالات سی کہ کوئی غریب بندہ سوچ بھی نہیں سی سکنا اپنے بچیاں کی، یعنی کہ میٹرک بہت بڑی تعلیم سمجھی جانی ہے اساں نے گراں وچ۔ اس تو سکول اتھوں کتنا دور ہے؟ کیونکہ اساں نی حاجی صاحب نال وی گل ہوئی ہے، حاجی اقبال صاحب دسنے کہ بیہاری وی سکول ہے، بچے تاں پہنچی جانے نے، بچیاں واسطے مشکلات ن، ڈڈیال جانا ہووے۔ جی۔ سر، اے سکول تقریباً 4 سال نہیں، سکول کی 7 سال ہو چکے ہیں۔ جی، جی۔ اور اس سکول وچ کچھ ایسیاں سٹوڈنٹ جیہڑیاں مڈل پاس کیتا اور ہن اس وقت او کمپیوٹر سائنس، کچھ بچیاں میتھ، اس نے تو علاوہ اور وی یعنی کہ بچیاں کچھ سائنس رکھ کے بیہاری پڑھ رہیاں ہن۔ انہاں بچیاں نا کرایہ حاجی صاحب افورڈ کر رہے ہیں۔ باقی وی اخراجات، ایک بچی نا ٹوٹلی خرچہ منتھلی 7000 روپے آ رہے ہیں، جیہڑا کہ ایک غریب بندہ تے کسے صورت وی افورڈ نہیں کری سکتا۔ نہیں کر سکنا۔ میں حاجی صاحب ہوراں نا بہت، بہت، بہت شکریہ ادا کرنی ہاں۔ جس طرح انہاں مینوں سپورٹ کیتا، انہاں بچیاں نے سرے تے ہتھ رکھیا۔ ایک خواب اقبال نا، او انہاں وی ایک تصور دتا سی تے قائد اس نی تعبیر کر دتی۔ انہاں نا وی ایک تصور سی، او رات نی تاریکی وچ اساں نی، مثلاً کہ اسی انہاں کی ملنے واسطے آئے ہاں، انہاں ایک ڈسکس کیتی، اتھے کاش سکول ہونا۔ اس کوشش وچ گزشتہ کئی سال پہلا انہاں مسجد تعمیر کروائی، جس نے وچ بچیاں کی فری آف کاسٹ تعلیم دتی گئی۔ پھر دوبارہ جس وقت یہ سکول کیتا گیا، اس وقت بھی یعنی کہ بے شمار سارے۔ اساں میڈم سنا، اے گل اتھوں ہی جاری رہسی۔ فی الحال وقت ہوئی گیا ایک نکے جے وقفے نے، واپس اچھنے ایک نکے جے وقفے سوں بعد۔ ناظرین، بریک تو بعد واپس آئے ہیں، پروگرام نا سلسلہ جاری رہسی اور اساں نال موجود نے میڈم راشدہ اور انہاں نال گل بات ہون لگی سی۔ بریک نا ٹائم سی، بریک بھی ضروری ہونی ہے۔ میڈم، سکول نے حوالے نال تساں گل کر رہے سے، کیا آکھو؟ جی، میں گل کرن لگی ساں کہ اتھے نے نامساعد حالات نا اور تعلیم نا بالکل ہی وجود نہیں سی، خاص طور تے بیٹیاں وچ۔ حاجی صاحب ہوراں نا بے حد شکریہ، جنہاں اس طرح نا خواب مینوں دتا۔ بیسکلی اصل جیہڑا مینوں مقصد مینوں حاجی صاحب ہوراں دتا وے۔ جس وقت انہاں نی اور میری ملاقات سی، انہاں یہ چیز آکھی سی کہ تسی ایک اکیڈمی بناؤ جس وچ غریب بچیاں پڑھ سکن۔ میں انہاں نی گل نہیں سمجھ سکی۔ اے میرے، مطلب کہ اس چیز کی میں، مطلب اسی دونوں ایک دوسرے کی تھنکنگ نہ کر پائے۔ میرے کول جگہ کونی سی۔ سب تو پہلاں انہاں جس وقت آکھیا کہ میں ایک مسجد تعمیر کروائی سی غریب بچیاں واسطے، اس نا ایک سائیڈ وچ کمرہ ہے، تسی او استعمال کر لو۔ میں یہ چیز سوچی کہ اس نا صحن بھی ٹھیک سی، تھوڑے جے بچے ہون گے، چلو، مطلب میں سکول نا افتتاح کر دیتا۔ اہل محلہ بھی اور کچھ ایسے حضرات سی جنہاں مطلب اتھوں تک آکھیا کہ اگر اتھے افتتاح ہویا یا اس مسجد کی تساں مکتب بنایا، اسی کرسیاں پٹاکاں گے۔ میرے ہسبینڈ یاسر اقبال، انہاں نال بڑی مطلب گالم گلوچ ہو گئی، بہت برے یعنی کہ حالات ہو گئے۔ پھر لیکن حاجی صاحب اس وقت، جس وقت میرے نال صرف اللہ پاک نی ذات سی، اس وقت انہاں مینوں سپورٹ کیتی۔ اتھوں انہاں برطانیہ جس وقت انہاں کی ساری صورتحال نال آگاہ کیتا، کیونکہ اسی انہاں نے گھر موجود رہنے ساں، اس وقت انہاں یہ چیز کیتی کہ پھر ہن اس نا کیا حل ہو سکنے؟ میں اس نا یہ حل ہو سکنے کہ میرا اپنا کمرہ، جس کمرے وچ میں اور یاسر، اور رات نے ٹائم اساں نا بیڈ روم سی، لیکن دن نے ٹائم او سکول سی۔ اسی اپنے بستر سمیٹ تساں سکول شروع کیتا، ایک سٹوڈنٹ تساں اتھوں اس نا آغاز لیا اور اج الحمدللہ تساں نا سکول جڑا پوری دنیا وچ اس نا ناں اقبال پبلک سکول جڑا او K2 ٹی وی نے ذریعے تساں سنن لگے بھی ہے، لوگ تکن لگے بھی ہیں۔ سوہنیا، بیسک ہونا خواب جس کی تعبیر دینا جڑا نا، او ہے، تے اس نے پر کیا سنیا؟ باجی کی خراج تحسین پیش کرنا ہے کہ اس پسماندہ علاقے وچ انہاں ایک علامہ اقبال پبلک سکول نا آغاز کیتا۔ تے میں اس پروگرام K2 ٹی وی نے حوالے نال انہاں لوکاں کی پیغام دینا چاہنا، سوہنی گل پہنچانا چاہنا ہے۔ میں انہاں بڑے بڑے جڑے کھڑپینچ نے اتھا نے، بڑے بڑے جڑے کرتے دھرتے نو پیسے والے لوک ہے، میں آخنا ہے کہ اس ماڑی بھینو نی ہیلپ کرن، مدد کرن۔ اے علامہ اقبال جڑا علامہ اقبال پبلک سکول آ، اے ایک سکول نہ ہونا، اتھے کئی سکول بنن۔ اس نے رستے دے وچ روڑے نہ اٹکان، کیونکہ اے ایک روشنی پھیلانا پے۔ اے صدقہ جاریہ، انہاں نا کم جاری آ۔ اللہ تعالیٰ وی اس پر خوش ہونا ہے۔ جڑے لوک علم نے رستے رکاوٹاں بننے، او میں آخنا کہ اس دور دے وچ ایسے لوک موجود ہیں، نہیں ہونے چاہیے اس لوک، کیونکہ بالکل سوہنیا، اے اس طرح نی چیز ہے۔ تکو، ایک قدم سے اقبال پبلک سکول انہاں بنایا، مسجد تو انہاں آغاز کیتا اور بچیاں کی قرآن نی تعلیم دتی، پھر سکول بنائی کے جڑی دنیاوی تعلیم ہے، او دین لگے ن۔ اور یقیناً پہلا قدم سی، لوکاں انہاں نال تعاون وی کیتا، مشکلات وی آئیاں، لوکاں انہاں نال، ظاہری بات ہے، شروع شروع نے دن سے لوک انہاں جڑا ہے مشکلات نال سامنا کرنا پیا۔ اور اتھے نے لوک بڑے چنگے ن، ٹھیک ہے، میں جڑے لوک مخالفت وی کرن لگے ن، انہاں کی وی یہ آکھساں کہ مخالفت نہ کرو، بلکہ انہاں نال ٹرو، اس سکول کی تساں ایک مثالی سکول جڑا نا او بناؤ۔ بالکل، یہ گل میں منیا تے نہیں آیا۔ میں چنگی گل بائی، میں سوہنی گل بائی۔ میں تاں کسے منیا نہ آخنا۔ میں تاں ہمیشہ سوہنی گل کرنا ہے، سوہنا تاں ہمیشہ سوہنی گل کرنا، بھاویں کسے لگے چنگی تے بھاویں مندی۔ میں تاں انہاں کی کچھ بھی نہیں آخیا۔ تے سوہنے تساں آخنے وی کوئی گھٹ نو کرنے، لیکن چلو اساں نال کچھ ہور لوگ وی موجود نے۔ اج چناراں نی چھاں وچ اساں نال، اساں نے اتھے سکول نیاں ٹیچراں وی، اس تو علاوہ اس علاقے نے جڑیاں خواتین او وی اساں نال موجود نے۔ اساں، سونیا، گلاں نا آغاز کرو، انہاں نال کوئی گل بات کرو انہاں نال۔ کافی خواتین اس علاقے نیاں موجود ہیں اور صبح سو سارے نال ساتھ بھی دے رہی ہیں۔ تساں بہت بہت شکریہ۔ سارے نال موجود ہیں کنزا فاطمہ، روبینہ، عبدالمناف، تسلیم اختر، تساں نا شکریہ ادا کرنے، ویلکم کرنے تساں کی اتھے۔ تے تساں، کنزا فاطمہ، تساں اساں کی دسو کہ تساں سب تو پہلے دسو تساں کی کیہہ جا لگا K2 نے چینل وچ اچھی تے اتھے تساں کی کیہہ فیل کرنے پے وے تساں؟ جناب، بہت اچھا لگا تساں نا پروگرام، اتنا اچھا لگا کہ حد تو زیادہ، اور اتنا کہ پیارا۔ ماشاءاللہ، تسیں آئے ہو، اساں نیاں مشکلاں مزید آسان ہون سن۔ بہت شکریہ، تسیں ساڑے گھر چ آئے ہو، تساں نا بہت بہت شکریہ۔ مہربانی تساں نی، جنہاں تساں ساڑے کول آئے ہو، تساں اساں اتنا قیمتی ٹائم دتا ہے۔ اس نے حوالے نال میں تے ایک ہی گل باساں کہ اس علاقے وچ جس طرح نا یہ تھب علاقہ ساڑا، اس نے وچ بہت سارے لوگ ہن کہ جڑے زندہ دل ہن۔ بالکل۔ اتنے کہ زندہ دل ہن کہ میں سب تو زیادہ تاں حاجی صاحب نا شکریہ ادا کرنی آں جنہاں تعاون کیتا، اور سب تو زیادہ فلک نا، راشدہ نا شکریہ ادا کرنی آں کہ جس بہت زیادہ محنت کیتی ہے، حد تو زیادہ اس محنت کیتی ہے اس سکول نال، اور اس طرح اس قدر اس بچیاں عزت نال ماشاءاللہ اس بچیاں پڑھایا ہے، اس بہت زیادہ انہاں نال محنت کرتا انہیں اس طرح لایا۔ تے اس تو پہلاں نی صورتحال دسو، جلے اے سکول نہیں سی ہے تے بچیاں جلے اے سکول نہیں سی، اس وقت، جس وقت سکول نہیں سی، اس لے تے اساں سوچنے ساں اتھا اچھی تے کہ ماڑی بچی جس وقت سکول بھالی گئی ہے، مثلاً سرکاری سکولے چ بھالی ہے، میں اچھنے سیت ماڑیاں بچیاں سکول جاسن، جس وقت میں بچیاں گئی چوتھی چوں ماڑی بچی تیسری تک بٹھائی گئی ہے، جس وقت تیسری چوں امتحان ہوئے، اس وقت ماڑی بچی تیسری چوں فیل کیتی گئی ہے۔ 2 سال ماڑی بچی نے ماریا گیا، مینوں اتنا ذاتی دکھ ہویا جس وقت ماڑی بچی نی کہانی سنی ہے۔ راشدہ، اس وقت راشدہ آخیا جی تسی اس طرح کرو کہ بچیاں مینوں دیو۔ جس وقت بچی انہاں نے حوالہ کیتی گئی، انہاں بہت ہی محنت کیتی ہے، حد تو زیادہ محنت کیتی ہے۔ پھوئے پھوئے تلاب پارن گیا ہے، ایک دن میں بچی دتی ہے، ایک دن کسے ہور بچے اس نے حوالہ کیتے نے۔ اس طریقے نال کرنے کرنے ماشاءاللہ اج 40، 50 بچے اس نے سکول وچ۔ ماشاءاللہ بہت اچھا سکول ہے اور بہت اچھی پڑھائی ہے، عزت دار، بہت ہی انسانیت ہے، اچھی فیملی ہے۔ میں تے انہاں نا بہت بہت شکریہ ادا کرنا چاہنی ہاں۔ بالکل آصف، اے ٹھیک آخنے، تکو دنیا وچ کتنی بھی دولت ہونی ہے، جڑی دولت ہے انسان کو اتنا زیادہ پاورفل نہیں بنائی سکنی۔ پیسہ یا دولت ہے اور جلدی ختم ہوئی سکنی ہے، لیکن اے جڑی تعلیم لوکاں کی دے رہے ہیں، اے تا قیامت زندہ رہنی ہے۔ مرنے سوں بعد بھی انسان اے عطیہ ہے جڑا ہمیشہ لوگ یاد بھی رکھنے۔ تے دنیا تکو بڑے بڑے لوگ ن، اج تساں تکو جڑے سائنسدان ن اور بڑے لوگ جنہاں کم کیتا ایجوکیشن اپر، تکو دل تاں ہر ایک انسان نا، اج انہاں لوکاں نے ناں زندہ ن۔ اگر اچھا کم کرن لگے ن، انہاں نا ناں وی ساری زندگی جڑا نا او زندہ رہسی۔ ہر انسان نا اچھے لفظاں یاد کرسن انہاں کی انشاءاللہ تعالیٰ۔ ہر ایک بچی، چاہے وہ غریب ہے، چاہے وہ امیر ہے، چاہے وہ اچھا یا برا، جو بھی ہے، لیکن اس نا دل تے یہ ہے نا کہ ماڑیاں بچیاں یا ماڑے بچے اچھے مستقبل وچ چلن۔ ہر ایک انسان نی خواہش ہے کہ اچھی تربیت ہوئے، اچھی انسانیت بچیاں کول ہوئے، اچھی تعلیم ہوئے، تے بچے اچھے رستے پر چلن۔ ہر ایک انسان نی یہی خواہش ہے۔ کہ خاص کر تے جیڑا تھوڑا جیا اے غریب طبقہ آ، جتنا جنہاں نیاں بچیاں ن، کچھ تے لوک چھوڑی چھڑنے ڈڈیال کھڑے تے، لیکن اساں نیاں بچیاں نی ڈڈیال جانے نی یا کتھے کے جانے نی گنجائش نہیں ہے۔ لہٰذا تساں نی مہربانی ہے، اساں تساں نا شکریہ ادا کرنے آں، تساں تھوڑا جیا اگے کرو، تھوڑی جی ساڑی ہیلپ کرو کہ ساڑا سکول تھوڑا جیا اگے بڑھاؤ کہ جیڑیاں بچیاں خستہ حال ہونیاں، باہر جائی سکنیاں، اے نہ جان، انہاں بچیاں نی تعلیم اتھے ہی پوری وے۔ جی، انشاءاللہ اساں نی کوشش، K2 نی کوشش ہمیشہ یہی رہی ہے کہ جتھے اساں دوئے پروگرام کرنے آں، اتھے اساں ایجوکیشن اپر وی اساں نے پروگرام ہونے نے اور مسائل تے جیڑے وسائل ہونے نے، اساں پوری دنیا پر ہائی لائٹ کرنے آں اور اعلیٰ ایوان جیڑے انہاں تک پہنچانے آں تاکہ اے مسائل جیڑے، او حل ہوئی جاون اور بچیاں کی تعلیم وی لبھے، اس نے نال جیڑے انہاں نا مستقبل ہے، او وی روشن ہووے۔ ایہہ گل ہی، بالکل ایہہ چیز ہی، اے اپنی دنیا وی سوارنے پے تے آخرت وی سوارنے پے۔ بالکل جناب، میں تاں یہ دعا کرنی ہے کہ جیڑی راشدہ ہے نا، بہت ایک زندہ دل عورت ہے، بہت ہی زندہ دل۔ اللہ تعالیٰ اللہ پاک اسی کامیاب کرے، اور بہت اچھی ہے، حد تو زیادہ اچھی ہے کہ میں جتنا ہی اس نا شکریہ ادا کراں اتنا کم ہے۔ کہ جوان بچیاں کسے نے حوالے کرنیاں بہت ہی مشکل ہے۔ باجی، مکے نی روٹی، مکے نی روٹی تے سریاں نا ساگ جناب پکے ہٹی گئے آ۔ تساں جلو، تساں کی پکے مکے نی روٹی وی لبسی تے ساگ وی لبسی۔ واہ، زندہ باد۔ اور کیا چاہینا تساں کی؟ زندہ باد۔ سریاں نا ساگ ہے، مکھن تے مکئی ہے کوئی، مکھن تے ہے کوئی۔ بہت بہت شکریہ۔ وقار النساء اساں نال موجود نے، اساں وقار النساء صاحبہ نال گل کرساں۔ تساں اساں کی تھوڑا اس سکول نے حوالے نال دسو کہ اقبال پبلک سکول جیڑا ہے، اس دی جدوں اے بنایا گیا، اس توں تساں نی بچیاں جیڑیاں تعلیم حاصل کرن لگیاں، کیا اس سکول نے حوالے نال؟ السلام علیکم۔ اسی K2 نے بڑے شکر گزار ہاں جیڑے اے آئے نے۔ تے اساں نے، میرے گراں نا ناں کا تھب جاگیر، میرے گراں نا ناں تھب جاگیر ہے۔ تے اقبال پبلک سکول ٹیچر فلک، ٹیچر راشدہ اور حاجی اقبال انہاں بنایا وے۔ تے اے تاں اساں نے گراں واسطے دوویں بندے فرشتے بن گئے۔ اے تے فرشتے بن گئے نے، اساں نیاں بچیاں آسانی نال تعلیم حاصل کرنیاں نے۔ اور جیڑے تے امیر بندے نے، او کرایہ دے سکنے نے، تے انہاں نیاں بچیاں تے وی تعلیم حاصل کر سکنیاں۔ تے جیڑے غریب بندے نے، دو وقت نی روٹی نی پوری کر سکنے، او 2500 روپیہ کرایہ کس طرح دین؟ تے اسی آنے آں وی اساں نے گراں چ حاجی اقبال نا، تے اساں واسطے فرشتہ بن گئے، جیڑے اساں نیاں بچیاں تعلیم پئیاں حاصل کرنیاں۔ تے اساں کی بڑی خوشی ہے، تے حاجی اقبال نا وی اسی بہت بہت شکریہ ادا کرنے آں۔ اساں نا ساتھ حاجی اقبال نا اس سکول نی وجہ توں اپنے باپ ہار دتا وے۔ اسی کلے ساں، اساں نی فیملی سی اساں نال۔ بہرحال پھر وی اسی کلے ساں، اساں نی مشکلات بہت زیادہ سی۔ حاجی اقبال نا سارا ساتھ اساں نا دتا گا۔ اور ایک ٹیچر ریبا، اساں نی ٹیچر ریبا وی اساں نا بہت زیادہ ساتھ دتا ہے۔ تے اسی آنے آں بھئی اللہ تعالیٰ حاجی ہوراں کی سلامت رکھے اور انہاں نے بچیاں کی، جیڑے اساں نی بچیاں نا اتنا خیال رکھنے ن کہ بچیاں اور چھوڑ کے حاجی اقبال ہوراں نی یہ گل ہے بھئی گاؤں نیاں جتنیاں عورتاں قرآن پاک نہیں نا پڑھیاں، او آون، چاہے بڈھیاں ن، اسی قرآن پاک وی پڑھاں گے۔ تے اور اسی عورتاں کی تعلیم قرآن پاک نی دے وی رہے ہیں۔ اچھا، جتھے دنیا نی تعلیم ہے، اتھے قرآن نی تعلیم وی جیڑی دتی جانی ہے۔ میں ماشاءاللہ گل کرساں جناب۔ میں نا کہ سونا جیڑا نا، او ایک نعرہ لایا حاجی ہوراں نا تے تاڑیاں۔ میں یہ گل بولنا سا جناب، حاجی اقبال صاحب جیسے اللہ تعالیٰ، میں آنا ہے کہ حاجی اقبال صاحب سدا جین، اللہ انہاں کی سلامت رہو، سدا جی ہے۔ او اس معنی جی ہے کہ جیڑا کم کرنے پے، انہاں کی ہمیشہ زندہ رکھسی۔ میں ہن انہاں سے حاجی اقبال صاحب واسطے تاڑیاں مارو جناب، بالکل نہ مارو۔ تے میں ہن حاجی اقبال صاحب جیسے جتنے بھی اتھا موجود ہیں، جس طرح اللہ تعالیٰ حاجی اقبال صاحب کی دولت دتی، پیسہ دتا، نال دل بھی دتا، رج بھی دتا تے نال چج بھی دتا۔ تے جیڑے ایسے لوگ موجود ہیں اتھا جنہاں کول پیسہ ہے لیکن چج کوئی نہیں، میں اج دعا کرنا ہے اس پروگرام نے وچ، سوہنا تاں پتہ ہے سوہنی گل کرسی ہے کرسی۔ میں یہ دعا کرنا یا اللہ انہاں کی بھی چج دے، او بھی پیسے اپنے لان جیڑے انہاں تجوریاں چ رکھے ہوئے، ایویں گھوٹی گھوٹی رکھنے پے، بینکاں چ رکھے ہوئے نے، او بینکاں چ پیسے لاؤ، اس پیسے لاؤ، سکولاں وچ لاؤ، تعلیمی اداریاں وچ لاؤ تاکہ تساں نے بچے پڑھن لکھن، انہاں نا ناں بنے۔ پیسے کدے بھی کم نہیں اچھنے گے، پیسہ ہتھاں نی میل ہی ہے، اج ہے کل کو نہیں۔ اے ماڑی بھینوں نا ناں سدا رہسی، حاجی اقبال صاحب نا ناں سدا رہسی، اس مارے کہ صدقہ جاریہ ہے، اے علم پھیلانے پے، او بچے انہاں کی سدا یاد رکھسن ہیں جی، او بچے سدا یاد رکھسن کہ او حاجی اقبال صاحب ہیں، اساں پڑھے لکھے ہیں، ہلے بھی ٹائم ہے۔ اے پیسہ جیڑا ہے نا، پیسہ لاؤ، اس کی ہوا دیو، اس کی ذرا تھوڑی تھوڑی ہوا لگا پیسے کی۔ جی بالکل۔ تے سونیا، تکو سوہنا سوہنیاں گلاں کرن لگیا اور ماحول بھی جیڑا بڑا سوہنا بنیا، تے سوہنیاں گلاں نے، ظاہری بات ہے، اس نے پر آصف، سوہنے نیاں سوہنیاں گلاں جاری رکھساں۔ فی الحال وقت ہوئی گیا نکے جے بریک نا، واپس اچھنے بریک تو بعد انہاں نیاں مزید گلاں بھی سننے ہیں۔ بریک تو بعد واپس آونے آں اور پروگرام نا سلسلہ اگے چلانے آں اور اساں نال موجود نے یاسر اقبال۔ یاسر، تساں نال گل بات کرساں، جدوں یہ سکول بنایا گیا اقبال پبلک سکول، یقیناً مشکلات آئیاں، تے تساں کیا آکھسو اج؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے میں K2 ٹی وی آلیاں نا شکریہ ادا کرنا آں، اس پوری ٹیم نا۔ سکول نے حوالے نی گل ہے جیڑی، اللہ پاک نا ماڑے پر بڑا احسان ہویا ہے۔ اللہ پاک مکی اک نیک سیرت بیوی دتی۔ ماشاءاللہ۔ تے تساں، بیوی تساں نی سکول ہے بنایا، نال او کہ چلان لگے ہو تساں، تے مشکلات تاں اس نے چ آئیاں ہوسن، کیڑیاں مشکلاں تساں کی پیش آئیاں اس نے؟ جی، مشکلاتاں تاں بہت زیادہ آئیاں جی، مگر مشکلاتاں نا سامنا کیتا ہے۔ اساں نال موجود نے رپورٹر K2 نے، انہاں نال وی اساں گل بات کرساں۔ حسیب، تساں اساں کی یہ دسو کہ مسائل تے ہر علاقے وچ ہونے نے۔ تساں اتھے ڈڈیال آئے ہو، اس ڈڈیال نے مسائل وی تساں تکے نے، تے اتھے اقبال پبلک سکول نے حوالے نال تساں کیا گل کرسو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے تے میں K2 ٹی وی تے اس نی پوری ٹیم نا شکریہ بھی ادا کرنا ہے اور انہاں کی مبارکباد دینا ہے کہ انہاں میرپور تو شروع کیتا اور کوٹلی تے پھر علاقہ جڑا ڈڈیال اور پھر ڈڈیال نا نوائی علاقہ آ، اتھے اچھی تے انہاں لوکاں نا جڑا مسئلہ آ، بڑا مسئلہ، جڑے دنیا اچ چنر پہنچی تے انہاں نا تکو کہ مسئلہ آ کہ اے تعلیم تو بھی محروم ہیں۔ اے غلطیاں ساڑے ارباب اختیار نی ہیں نا۔ تے میں تے اتھے ساڑی اک بھینو جس اس آنے نا کہ او جڑا درخت ہونا اس نا اک تناول درخت جڑا رکھی چھوڑو، اس نی جڑ بنیاد رکھی چھوڑو تے او بڑا ہونا رہنا کہ پھل دینا رہنا۔ اے بھینو اتھے اچھی او کم کیتا تے اج اس تو جڑا نا اس علاقے دیاں دھیاں بھیناں مستفید ہونیاں، او وی تعلیم حاصل کرنیاں جڑیاں کہ پوری دنیا وچ اس لے جانا۔ تے اے ساڑے اک جڑے منسٹر ہن، وزیر تعلیم آ جڑا ساڑا، او اس تو بعد جڑے ساڑے ارباب اختیار ہن، جڑے اتھے نے علاقے نے لوک ہن، جڑے انہاں لوکاں کولوں ووٹ گھنی جانے، مڑی پھر انہاں لوکاں نے جڑے مسائل ہن انہاں کی حل نہیں کرنے۔ اے جڑا نا اس ساڑی بھینو اے بڑا کم کیتا جڑا ارباب اختیار کی کرنا چاہینا سا۔ پھر اس بھینو بڑا اک ایج کیندا کہ لوکاں کی باہر آندا، بھیناں، جڑیاں لوکاں نیاں دھیاں سیاں، انہاں کی جڑا نا اک تعلیم یافتہ کرنے مارے اک بڑا سٹیپ کیندا۔ پھر انہاں کی جڑے او کوئی آنے انہاں کی سپانسر کرنے، انہاں کی سپورٹ کرنے، حاجی صاحب جڑے اقبال صاحب ہن، پھر انہاں بڑا اچھا ناں اک رکھیا کہ علامہ اقبال، بڑا اک، تے میں ارباب اختیار کی ایہہ آکھساں کہ K2 ٹی وی نے اس پروگرام نے وساطت دے نال، تے اے جڑا اساں پروگرام کرنے ہو چناراں دی چھاں، اج تساں چھاں وچ بیٹھے ہو، ڈڈیال نی چھاں وچ آئی ہو، تے اس چھاں کی اللہ کرے کہ اس چھاں نی وساطت دے نال اے ارباب اختیار تک پہنچے۔ اساں آخنے آں کہ جڑا کم انہاں کی کرنا چاہینا سا، او اس بھینو کیتا اور توجہ دین۔ اگر حکومت وی توجہ دے تے انہاں لوکاں کی سپورٹ کری سکنی اور اس پسماندگی چوں انہاں کی کڈی سکنی۔ راجہ حسیب صادق، تساں کولوں اساں نا ایک سوال ہے، کیونکہ تساں نمائندے ہو کوٹلی نے، ہر علاقے وچ جے کہ تساں اس نے مسائل جڑے اجاگر کرنے ہو، لوکاں نے مسائل نو تساں اعلیٰ حکام تک پہنچانے ہو۔ تے جڑا مسئلہ ہے سکول نے حوالے نال، اس نے وچ مشکلات بھی پیش آونیاں، تے تساں اس کاوش کی تساں اپریشیٹ بھی کرن لگے ہو۔ تھوڑا جہا اس حوالے نال تساں جڑا روشنی پاؤ، کیا آکھسو؟ اساں اے گل آخنے آں جی کہ پہلی گل ہے کہ اتھے نے جڑے لوکل نمائندے نے ڈڈیال نے، انہاں کی چاہی نا، میں وی آیا اس رستے جو واقعی میں تکیا بڑے کٹن اور مشکل راستہ ہے۔ اے چلو، ڈڈیال ایک منی لندن وی آخیا جانا۔ تے چلو انہاں لوکاں اپنی مدد آپ نے تحت کچھ سڑک آندی ہوسی۔ ماڑے خیال وچ حکومت نا جڑا کم آ، او لوک خود کرنے پے۔ حکومت کم کرنی تے نا، حسیب صاحب۔ حکومت نمائندے کم کری رہے۔ اے گل ہے۔ ستے۔ حکومت بڑے کم کرنی پئی اتھے، اے تے لوکاں ہی پتہ ہے کہ حکومت کتنے کم کری پئی۔ اگر حکومت کم کرنے والی ہونی تے اے بھین جڑی ہے گجرات تھوں اگر اتھے بیاہی آئی تے پھر اس لوکاں کی اتھے موٹیویٹ کیتا جڑا اتھے لوکاں نا کم آ۔ تے ماڑے خیال وچ اے کم حکومت کرنی پئی، اے تے سامنے، اے تے دنیا تکسی ہن، پوری دنیا جاسی اے پیغام پہنچسی تے تکسی۔ تے بہرحال اے ہے کہ اساں اے آکھساں ارباب اختیار کی کہ انہاں لوکاں کی اسی چوں کڈو۔ دنیا کتھے نے کتھے پہنچی تے انہاں لوکاں کی وی، جڑیاں بچیاں ہن ساڑیاں، اس لے ہر جگہ گڈی ہے، سہولت ہے، ٹھیک ہے، اتھے انہاں علاقیاں کی وی حکومت کی چاہیے نا توجہ دے۔ تے اتھے نے جڑے لوکل نمائندے ہن، انہاں کی چاہیے نا کہ انہاں لوکاں نی پسماندگی کی ارباب اختیار تک پہنچان۔ راجہ حسیب صادق، جس طرح تساں گل کیتی ہے کہ اساں میرپور توں چناراں دی چھاں شروع کیتا، پھر آزاد کشمیر نے ہر علاقے وچ اساں گئے ہاں، کوٹلی وی اساں پروگرام کیتے ہیں۔ جڑا اگلا پروگرام ہے اساں نا، او کتھوں ہوسی، او وی تھوڑا دسی دیو۔ بالکل جی، اے گل دسنا بھلی آں، اساں انشاءاللہ ساڑا نیکسٹ پروگرام ہوسی، خواجہ طہ محی الدین قادری مرحوم ہوئی گئے۔ ایک ساڑے شہر نی بڑی دل عزیز آواز سی۔ صحیح گل ہے۔ تے انہاں نے بیٹے ن فخر یاب سبحانی، ظفر یاب سبحانی۔ ظفر یاب سبحانی، ٹھیک ہے، او رین بسیرا ہوٹل چلانے اتھے کوٹلی، تے انہاں انشاءاللہ پروگرام رکھیا ایک، تے انشاءاللہ او اسی ایک ساڑا کوٹلی تو سگنیچر مارکی وچ انشاءاللہ بڑا پروگرام اسی۔ انشاءاللہ جڑے اساں کوٹلی نا کلچر آ، جڑے پورے اے جے کے نا آزاد کشمیر نا کلچر آ، انشاءاللہ اساں K2 ٹی وی پر آنساں اور اس نے جڑا ہے نا لوکاں تک اس نی جڑی آواز ہے مسائل نے حوالے نال جڑی کرنا او وی پہنچاساں۔ تے اگلا پروگرام انشاءاللہ اساں کوٹلی تو کرساں۔ انشاءاللہ فیر کوٹلی نے ایک نواں علاقہ ہے نکیال، انشاءاللہ اساں اتھے وی کرساں۔ نکیال نی گل کراں تے نکیال او علاقہ ہے کہ جڑا وزیر اعظم ساڑا تین دفعہ رہی چکیا، سردار سکندر حیات خان۔ انشاءاللہ اساں K2 ٹی وی کی اتھے وی کھڑساں، اتھے نے وی جڑے مسئلے مسائل ہوئے، جڑی پسماندگی ہوئی، او انشاءاللہ ارباب اختیار تک پہنچاساں۔ بڑا شکریہ، راجہ حسیب صادق اساں نال موجود سن اور اساں نال کچھ سکول نیاں ٹیچراں وی موجود نے، اساں انہاں نال گل بات کرساں اور انہاں کول پچھساں اقبال پبلک سکول نے حوالے نال۔ تساں اس سکول وچ پڑھان لگے ہو، اس سکول نے حوالے نال تھوڑا جہا دسو تے اپنا ایکسپیرینس اساں نال شیئر کرو ذرا۔ السلام علیکم۔ بیسیکلی میں اتھوں ہی بلونگ کرنی آں تے پڑھائی واسطے اسی گوجرانوالہ چلے گئے ساں کیونکہ اتھے کوئی سکول نہیں سی ہے۔ اتھوں میٹرک کیتا، اس تو بعد اسی اتھے آئے آں تے فیر میٹرک تک اتھوں کیتا، فیر بعد بی اے میں ڈڈیال تو کیتا۔ اس تو بعد میرے کول وسائل نہیں سن ہے کہ میں اگے تعلیم حاصل کر سکاں۔ اس بعد فیر حاجی صاحب ٹیچر فلک کول میں آئی ہاں، انہاں فیر میری مدد کیتی۔ اگوں فیر میں بی اے الحمدللہ کرن ڈئی ہاں، نال ٹیچنگ وی کرن ڈئی ہاں۔ میں جدوں اتھے آئی ساں، میرے کول کچھ وی نہیں سی ہے، کچھ وی نہیں سا ہے۔ سب کچھ مینوں ٹیچر فلک، ٹیچر ریبا بنایا ہے۔ مطلب کہ میرے کول کچھ وی نہیں سی ہے۔ تے ہن تساں اتھے ہی بچیاں کی پڑھان لگے ہو؟ جی، الحمدللہ۔ کتنا عرصہ ہو گیا تساں کی اتھے پڑھانے؟ ابھی 1 سال ہو گیا۔ 1 سال ہو گیا۔ اچھا، 1 سال ہو گیا۔ تے تساں انہاں بچیاں کی تعلیم دئی تے کیہہ تساں کی محسوس ہونا ہے؟ دلی خوشی محسوس ہوندی ہے، کیونکہ کوئی بہت سارے سکول میں پڑھے نے، بہت سارے سکول پڑھی ہاں، لیکن جویں دا اتھے اخلاق ہے، اتھوں جی پڑھائی ہے، کدرے وی نہیں ویکھی ہے۔ تساں کیا پیغام دیسو اقبال پبلک سکول نے حوالے نال؟ تساں اپنا سب تو پہلا ناں دسو۔ السلام علیکم، میرا نام فوزیہ بشیر ہے تے میں ضلع کوٹلی نال بلونگ کرنی ہاں۔ تے اساں نا گھر کافی اونچائی پر ہے، جنگل وچ ہے، اتھے کوئی بھی ایسے وسائل نہیں ہن کہ تعلیم حاصل کیتی جائی سکے۔ اسے وجہ تو میرے باقی بھین بھرا سارے تعلیم حاصل نہیں کری سکے۔ پھر اتھوں اساں اتھے ہجرت کیتی۔ جدوں اساں ادھروں ادھر آئے ہاں تے اتھے صرف ایک ہی سکول سی بچیاں نا، تے او وی صرف پنجویں تک ہی سی۔ تے میں اگے دسیا نہیں کہ میں 4 وچ ایڈمیشن کیتا سی، پھر 3 چ آئی ہاں تے دوبارہ 3 چ ہی فیل کیتی گئی ہاں۔ تو میں ٹیچر فلک نال دوبارہ گل کیتی آ کے، اے اس وقت پریس وچ سن، تے انہاں پھر میری ہیلپ کیتی، انہاں ٹیچر نال جا کے اتھے گل کیتی۔ تے کافی بحث ہون تو بعد انہاں آخیا کہ میں اپنا سکول بناساں۔ اس تو بعد مکی اج وی یاد ہے، جدوں سکول بنیا سی، کوئی وسائل نہیں سن، انتہائی مشکلات سامنا کرنے تو بعد پھر حاجی صاحب اساں کی دو کلاس روم بنائی کے دتے، پھر ایک ٹیچر اویلیبل کیتا اساں واسطے۔ تو میں انتہائی شکر گزار ہاں ٹیچر فلک نی، حاجی صاحب نی، ٹیچر اریبہ نی کہ انہاں میری انتہائی زیادہ مدد کیتی۔ انہاں نی وجہ تو میں اج تک تعلیم حاصل کیتی ہے تے انشاءاللہ اگے وی کرساں۔ تو میں بہت زیادہ شکر گزار ہاں انہاں نی۔ جی، تساں اساں کی اپنا ناں دسو تے نال اے دسو کہ تساں اس سکول وچ پڑھی تے تساں کی کیہہ جا لگی رہیا؟ السلام علیکم، ماڑا ناں شاہدہ بی بی ہے، میں 9تھ کلاس نی سٹوڈنٹ ہاں۔ میں سائنس گروپ وچ ہاں، لیکن میں جدوں اس سکول وچ آئی ساں تے میں 6 کلاس وچ آئی ساں تے مکی کچھ پتہ نہیں سی، ماڑے کول مطلب کوئی علم نہیں سی۔ مکی فلک سب کچھ سکھایا اور ٹیچر اریبہ، انہاں بہت ساری ماڑی سپورٹ کیتی۔ لیکن ہن میں بیاری جانی آں سکول وچ، 9تھ کلاس وچ آں۔ لیکن ماڑی حاجی صاحب جی فلک آلے اے سپورٹ کرنے پے۔ اچھا، دوسرے سکول جانے باوجود تساں کی اے آلے سپورٹ کری رہے؟ جی۔ سونیا، میں اتھے دساں کہ اقبال پبلک سکول نے حاجی اقبال صاحب جتھے انہاں بچیاں کی تعلیم دین لگے، اتھے انہاں نے مالی جڑے معاملات او بھی تکن لگے اور ٹرانسپورٹ واسطے انہاں کی کرایہ بھی دینے، باقی رہائش واسطے بھی انہاں نے جڑے جڑے مسائل انہاں کی او حل کرنے واسطے جتنا انہاں کول ہوئی سکنا ہے اتنا کرن لگے۔ ایک اتھے بچی اساں نال موجود ہے، کرن ناں اس نا، اور اس نی والدہ بھی اساں نال موجود نا۔ ٹھیک ہے، انہاں نے مسائل وی بے شمار نے۔ اساں انہاں کولوں انہاں نے مسائل وی پچھساں اور انہاں کولوں اے پچھساں کہ تساں جدوں اس ادارے چ پڑھنے سو تے تساں کی تعلیم حاصل کرنے کوئی مشکل تے نہیں پیش آئی، یا انہاں کی اگر کوئی پیسے نے معاملات ہوئے نا، حاجی صاحب انہاں نال کس طرح تعاون کیتا؟ کیا آکھسو تساں؟ پہلاں کرن، تساں اساں کی اے دسو، اس سکول تساں کتنا عرصہ پڑھے ہو؟ السلام علیکم۔ جی، میں 3 سال سکول چھوڑی رکھیا، اس تو بعد میں سکول پڑھی ہاں۔ تساں نی والدہ وی تساں نال آئے ہوئے نے، کیونکہ گھر نے حالات تساں نے بڑے ماڑے جے نے، جس طرح اساں کی پہلاں تساں دسیا، گل بات ہوئی ہے، اور والدہ وی تساں نے نال نے۔ تے اقبال پبلک سکول تساں اتھے پڑھنے رہے ہو، حاجی صاحب تساں نال تعاون کیتا ہوا ہے، تے اپنے اس حوالے نال تھوڑا دسو اساں کی۔ جی ہاں، بالکل، حاجی صاحب ہوراں اساں نال بہت تعاون کیتا ہے۔ سب تو پہلے میں پڑھنے نا بے حد شوق سی، پر اساں نا سکول او جیڑا سی اتھے گاؤں وچ، او صرف پنجویں تک سی۔ پنجویں پڑھی تے اگے کوئی سکول نہیں سی۔ میں پڑھنے نا بے حد شوق سی، پر ماڑی چھوٹی بھین وی سی، او وی پنجویں تک پڑھی، اس وی چھوڑی دتا۔ میں 3 سال چھوڑی رکھیا اس تو بعد، کیونکہ اگے ہور کوئی سکول ہی کونی سی اتھے، پنجویں جیاں سی اتھے، تھوب وی پنجویں جیاں سکول سی۔ اس تو بعد پھر ٹیچر فلک ہوراں سکول کھولیا تے ماڑی بھین جیڑی گئی اٹھی سی ڈڈیال جٹاں پڑھنے واسطے، او واپس آئی، او اتھے ٹیچر فلک ہوراں کول پڑھن لگی تے انہاں آخیا بھئی جے انہاں شازین کولوں پچھیا نے ماڑی بھینوں کولوں کہ اتھے بھئی ہور کوئی تہاڑی بڑی بھین آیا؟ انہاں دسیا کہ ماڑی بھین ہے، ایک ہور آیا بھئی۔ تے پھر میں اتھے پھر میں آئی ہاں ٹیچر فلک کولوں، میں ویسے آئی ساں، میں صرف سکول، ماڑی بھینوں آخیا صرف سکول تکنے تے جل۔ میں تاں سوچیا سی کہ ہن میں اگے نہ پڑھی سکنی، بس میں بہت زیادہ کچھ ہوئی گئی ساں کہ ماڑی خواہش ہن ختم ہوئی گئی ہے۔ ہن ماڑے ماں پیو اگے مکی کتھے ڈڈیال بھیجسن، او بہت دور ہے، اتھے نا خرچہ افورڈ نہیں کری سکن لگے۔ تے پھر اس تو بعد جدوں میں اتھے آئی ہاں تے ٹیچر فلک آخیا، اے پڑھی سکنی ہے۔ اک دو ماڑے کول ٹیسٹ گھندے نے، پھر انہاں آخیا، اے 6 کلاس نے پیپر دئی سکنی۔ ٹیچر فلک ماڑے پر بہت زیادہ محنت کیتی ہے، صرف 3 سالاں وچ میں، 3 مہینیاں وچ میں پڑھیا آ۔ تے پھر بالکل آصف، او جس طرح دسنے کہ امید پر دنیا قائم ہے۔ انہاں کی امید سی کہ انہاں کی ایک شوق سی کہ پڑھساں، تے انہاں نی امید پوری اتری، اور میڈم راشدہ صاحب انہاں نی امیداں پوریاں کرنے پے وے، اور انشاءاللہ اگے کرنے وی رہسن۔ میڈم راشدہ، یہ دسو کہ تساں کی اس ٹائم کافی ٹائم ہوئی گیا تساں کی اے ادارہ چلانے آں، اس وقت کیسی ایسی کوئی پرابلم جیڑی تساں درپیش اچھنی ہے پئی وی؟ او آکھیا جانا کہ جیڑا زندہ بندہ ہونا، اس کی مشکلات نا سامنا کرنا پینا، مردے کی مشکلات نہیں آنیاں۔ بالکل صحیح آخیا۔ بالکل اسے طرح ہے کہ جس وقت دنیا وچ اسی جس وقت موو کرنے آں تو اس وقت بہت سارے پرابلم ہونے نے۔ مینوں شروع تو مسائل رہے نے، لیکن ہن کوئی اس طرح نے مسائل ہو گئے جنہاں نا میں اپنے بچیاں نے سامنے میں کدے یہ چیز نہیں کھولی۔ اج کیونکہ K2 ٹی وی آیا ہے، میں بڑی مشکور ہاں اس نی، اور اس نے تھرو میں ایک اپنا مسئلہ میں بیان کرن لگی ہاں۔ میرا مسئلہ نہیں، انہاں غریب لوکاں نا مسئلہ ہے۔ کچھ ٹائم پہلاں جس وقت حاجی صاحب ہوراں اور اساں ساریاں مل کے محنت کیتی، اس گاؤں نی اولی بچی جیڑی فرسٹ پڑھی سی، اریبہ کوثر، اساں تن لوک ساں شروع تو، پھر 2 سال اساں انتھک محنت کیتی، اس نے تو بعد الحمدللہ ہن اساں نا سال بہ سال بہترین تو بہترین رزلٹ ہونے۔ اس وقت میریاں جیڑیاں بچیاں سائنس رکھیا نے، کمپیوٹر سائنس رکھیا نے، میتھ وچ، مطلب کہ اچھے سبجیکٹ وچ پڑھن لگیاں۔ اور جس وقت میں سمجھیا کہ ہن میرا یعنی کہ سفر کمپلیٹ ہون لیا، لیکن اس تو بعد ایک دم سے میرے واسطے بہت بڑے مسائل کریٹ ہو گئے۔ حاجی صاحب ہوراں نے اس نیکی کی، کچھ ٹائم پہلاں انہاں نے واسطے ایسا مسئلہ کریٹ کر دتا گیا کہ وہ اس نیکی کی عذاب محسوس کرن۔ اساں جس وقت پے در پے کامیابیاں تو بعد تعداد بڑھ گئی، بلڈنگ اساں کی تھوڑی بڑی یعنی کہ درکار ہوئی۔ اس وقت حاجی صاحب نے بھانجے سی دو بھتیجے، انہاں آکھیا کہ اسی یہ پیسے یعنی کہ فراہم کراں گے، تسی او یعنی کہ اتھے جا کے بناؤ اپنی بلڈنگ۔ حاجی صاحب جس وقت پاکستان آئے، اس دفعہ انہاں نی نیت سی کہ میں بلڈنگ بناں گا، نقشہ مرتب کروایا، لیکن جیسے ایک رستہ سی، او اسی استعمال کرنے ساں، کچھ خراب ہونے نی وجہ تو مشین لوائی، او خراب ہو گیا۔ تے مشین ٹھیک کرن لگی سی، تے ایک اتھے بہت ایک برا نظام ہے، چنگیاں گلاں نال مندیاں گلاں وی ہونیاں، پھل نال ہی کنڈا ہونا ہے۔ اساں نے اس گاؤں نا جڑا یعنی کہ تعارف ہے نا، ویسے تو بہت خوبصورتی نال جانیا پیا، لیکن ایک جگہ تے افسوس نا مقام ہے کہ اس گاؤں وچ، ایک گاؤں جاگیر ہے۔ اچھا، جاگیردارانہ نظام۔ جی، یہاں پہ جاگیردارانہ نظام ہے۔ جب ہم نے راستہ بنایا تو وہاں پہ اس طرح کر دیا گیا کہ اسے رکوا دیا گیا۔ تساں نا ہن جڑا اگلا پروجیکٹ ہے، تساں جڑی سکول نی بلڈنگ ہے، اسی تساں بڑا کرنا چاہ رہے ہو؟ اسی اس سکول نی بلڈنگ کی بڑا کرنا چاہ رہے ساں، کیونکہ میرے کول ہن تعداد بڑھن لگی سی۔ اس نے تو بعد جس وقت او رستے اس آدمی حاجی صاحب ہوراں تے پرچہ کروا دتا۔ اب ہن 90 سال نا بندہ، پرچہ کروانے تو علاوہ اس آ کے اتھے کافی زیادہ بدتمیزی کیتی، حاجی ہوراں کی گالم گلوچ کیتا، میرے ٹیچر اتنے اپسیٹ ہوئے، میرے بچے روئے، او بہت زیادہ اساں کی او دن منو شاید ہی بھل سکے۔ اس نے تو بعد حاجی صاحب ہوراں تے جس وقت پرچہ ہویا ہے اور اتنے نامساعد حالات وچ انہاں نی ضمانت ہوئی، اساں واسطے، میرے واسطے اے مرنے نا مقام ہو گیا کہ میں انہاں نے نال ٹری ہاں، انہاں میری وجہ تو اتنی پریشانیاں پہ، میں خود کی ایک عجیب جی مصیبت وچ محسوس کرنی ہاں کہ حاجی صاحب میری وجہ تو، انہاں بچیاں نی وجہ تو، اساں نی وجہ تو اتنی مسائل نا شکار ہن۔ ایسا بزرگ جڑا صبح اٹھے، رات تہجد پڑھے، میں، منو اے خوش قسمتی ہے میری کہ میں انہاں نے نال اسی گھر وچ رہائش پذیر ہاں۔ اچھا راشدہ، جتھے تساں کی مسائل، بے شمار مسائل ہن، حاجی صاحب انگلینڈ وچ آرام سکون نی زندگی نال آ گئے، تساں تکو انگلینڈ وچ جیڑا بندہ بڈھا ہوئی جانا، اسی ڈبل سہولتاں دینا شروع کری دینے نے۔ ٹھیک ہے؟ جی ہاں۔ او اتھے اپنے علاقے نے لوکاں واسطے آئے، کم کرنا چاہنے، لیکن انہاں نے رستے چ وی روڑے اٹکائے جا رہے نے۔ انہاں نے اس رستے وچ اے جڑا جاگیردارانہ نظام آیا ہے، اس جاگیردارانہ نظام وچ میں گھبرا گئی۔ اس تو بعد میں اس میرپور نے ڈی سی صاحب نال میں گل کیتی اور ڈی سی صاحب نال میں اپیل کیتی کہ پلیز، اساں نے اے حالات ہن، میرے کول اس طرح نیاں بچیاں ہن، غریب بچے ہن، ویلفیئر نا سکول ہے، اسی کوئی فیس نہ وصول کرنے، فری آف کاسٹ پہ کرنے آں۔ اس وقت انہاں ڈی سی صاحب اتھے جڑے ایسی پٹواری گرداور، انہاں کی آکھیا کہ تسی انہاں نا مسئلہ حل کرو، لیکن انہاں او مسئلہ حل کرنے نی بجائے اساں کی آکھیا کہ ایک قانون ہے اتھے نا، جاگیردارانہ نظام ایک قانون ہے، اسی اس وچ مجبور ہاں، اسی کچھ نہ کر سکنے۔ نہ میری ڈی سی ہیلپ کر پائے، نہ پٹواری، نہ گرداور، نہ تحصیلدار، نہ اے سی، ایس ڈی ایم صاحب۔ پھر اس نے تو بعد 3 دن بعد او راجہ صاحب آئے، ایک اپنا نال لیا نے او پٹواری صاحب کی۔ تو اس پٹواری پہلاں آکھنے سی کہ صرف او رستہ مقبوضہ مالکاں ہے۔ اچھا۔ پھر انہاں آکھیا کہ جڑی تساں بلڈنگ بنائی ہے، اے ہی مقبوضہ مالکاں چ ہے۔ مطلب کہ انہاں منو مدد منگنے نی سزا دتی ہے۔ بہت سوہنی گل نہیں ہوئی۔ میں یہ گل آکھساں کہ خدارا اس جاگیردارانہ نظام وچوں نکلو۔ جاگیر صرف ماڑے رب نی ہے، بس ساری جاگیر جتنی بھی ہے نا، اے سب ماڑے سوہنے رب نی ہے۔ سی پتہ ہے سوہنا ہمیشہ سوہنی گل کرنا، بھاویں کسے کی لگے چنگی تے بھاویں لگے مندی۔ فرعون تے نمرود آئے، ٹھیک ہے، فرعون نمرود آئے، کیا کیتا انہاں؟ آئے تے گئے ٹھیک، دو ہاتھ خدائی دعوے کیتے انہاں، تے کچھ بھی نہیں رہیا انہاں کولوں۔ تے خدارا میں یہ آکھساں اس K2 ٹی وی نے پروگرام نے حوالے نال ایک سوہنا پیغام دیساں اتھاں نے لوکاں کی کہ خدارا ماڑی اس بھینو نا ساتھ دیو۔ خدارا اے علم نی روشنی پھیلانی پئی، اس نے رستے رکاوٹاں نہ پھیلاؤ، اس نے رستے رکاوٹاں پھیلاسو تے خدارا تساں نی قبر قیامت گندی ہو جاسی۔ سوہنے، رکاوٹاں کیڑیاں ہن؟ او مائک جڑا او تکو جی، او بت گرانے والا آیا تے بھینو بت سٹی ہے نا، ٹری ہی نا۔ تے ہن کیڑیاں رکاوٹاں نہیں ہیں، انشاءاللہ اے دور ہو اے بھی دور ہو جاسن۔ K2 چینل اتھا آیا ٹھیک، سوہنا آیا ٹھیک۔ انشاءاللہ اساں نا بھی اے پیغام یہی ہے کہ جتھے رہو خوش رہو اور ہمیشہ اچھے کم کی تساں اپریشیٹ کرو، تعاون کرو۔ جڑے لوگ اچھا کم کرن لگے نے، انہاں نال ہمیشہ تعاون کرو۔ اج اساں اتھے اقبال پبلک سکول وچ موجود ہاں اور کیونکہ ویلا جڑا او بالکل نیڑا لگی گیا پروگرام۔ میں بھی ایک پیغام دینا چاہنا اگر اجازت ہے۔ سوہنے، پروگرام نے واسطے پیغام ضروری اس واسطے ہے کہ جڑے اسمبلیاں وچ بیٹھے لوگ، جڑے انہاں لوکاں نے کم نے، اے لوگ کرن لگے نے، انہاں واسطے اساں ہر بندے کی اساں پیغام دیو، لیکن جڑا سوہنے نا پیغام ہوسی کوئی زیادہ ہی سوہنا ہوسی، تساں کیا آکھسو؟ میں یہ گل آکھساں جناب، اج K2 نے اس پلیٹ فارم توں سوہنا یہ گل آکھسی جناب کہ دکھ درد ونڈو، ٹھیک ہے جی، دکھ درد ونڈو اور دوئے نے رستے روڑے نہ اٹکاؤ۔ کوشش کرو جتھے جی ہوئی سکنا کسے کی خوشیاں دیو، اگر خوشیاں نہ دے سکنے تو کسے کی تکلیف بھی نہ پہنچاؤ۔ آخر پر میں اس پروگرام نے حوالے نال یہ پیغام، اس پروگرام نے وساطت نال جڑا پیغام میں ہمیشہ دینا آیا ہے اور اج بھی موقع لبھیا، میں اج دیساں ہویا۔ خوش رہو، خوشیاں بانٹو، امن پیار زندہ باد۔ میڈم راشدہ، تساں سارے مسائل بھی اساں نال ڈسکس کیتے، اپنے سکول نے بارے چ ہر چیز بائی، تے اینڈ تکنے آلے ناظرین کی یا حکومت کی تساں کیا پیغام دینا چاہنے ہو؟ میں K2 ٹی وی نے ذریعے حکومت پاکستان، صدر پاکستان اور وزیر اعظم آزاد کشمیر، میں انہاں کی اے اپیل کرنی آں کہ پلیز، سن 1984 وچ ایوب خان او تمام جاگیراں تروڑ چھوڑیاں۔ میرا گاؤں اتنی پسماندگی نی حالت وچ، تعلیم تو بھی محروم، ہر قسم نے نظام تو محروم، اتھے ڈسپنسری تک نہیں، کم از کم 15 کلومیٹر نا فاصلہ طے کر کے ڈاکٹر کول پہنچنے۔ اور اگر کوئی اس طرح پہاڑی علاقیاں وچ ایسے لوگ ہن جڑے رستے نہ ہونے نی وجہ تو اپنی جڑی میت ہونی ہے، اس کی چارپائی نال بنھ کے اس کی نیچے آ کے اس نا جنازہ کرنے تے مجبور ہن۔ پلیز، میری تساں نال ریکویسٹ ہے، اسی اتھے رستے نہ بنا سکنے، اسی کچھ بھی نہ بنا سکنے۔ ہر انسان اتھے بہت زیادہ مجبور ہے اس جاگیردارانہ نظام کی اپنے حساب نال چیک آؤٹ کیتا جائے۔ اور میں اپیل کرنی آں، جس طرح جنرل ایوب زرعی اصلاحات نا قانون نافذ کیتا سی اور زمینداراں کی اس چیز نی اجازت دتی سی کہ او نصف حصہ مالکانہ ادا کر کے اس زمین نے وارث ہو سکنے۔ اس وقت مقبوضہ مالکاں 9000 کنال، 9000 کنال رقبہ ہے تھب نا، جڑا مقبوضہ مالکاں کول ہے، اور شاید 100 کنال رقبہ تمام زمینداراں اور باقی کاسٹاں کول ہے۔ اتھے شیخ برادری، انہاں کول 2 کنال وی زمین نہیں، 10 مرلے وی انہاں کول زمین نہیں۔ میں حکومت تک اے اپیل کرنی آں کہ پلیز خدارا اس گراں ول اک دفعہ، اک دفعہ نظر ثانی کرو۔ اللہ پاک کولوں اسی تساں واسطے خصوص بالخصوص دعا کراں گے کہ اللہ پاک تساں تے ہمیشہ اپنیاں رحمتاں اور برکتاں نازل رکھے۔ اور میں لاسٹ تے K2 ٹی وی نی بہت زیادہ شکر گزار ہاں، جڑے او اتھے آئے، اساں نیاں مشکلاں، تکلیفاں، اے سارا کچھ انہاں سنیا ہے۔ اور میں بہت زیادہ شکر گزار ہاں، خصوص بالخصوص اس پروگرام نے میزبان آصف بھائی، سونیا، اس نے تو علاوہ انہاں نے جڑے چیف ایگزیکٹو۔ شکریہ تساں نا ادا کرنے آں کہ تساں اساں کی اج اتھا بلایا اور اتھا اے اساں نے اپنے مسائل نے اور انشاءاللہ اساں نی کوشش ہوسی کہ اے جڑی آواز پہنچی ہے اعلیٰ حکام تک، انہاں نا جڑا حل ہوئی سکے۔ بالکل آصف، اتنی بڑی جڑی اک جنگ لڑی رہے نے اک طرح نال، کہ انہاں نا ساتھ دینا چاہینا لوکاں نا، کہ انہاں نے راہ وچ پتھر رکھنے، روڑے اٹکانے چاہینے، انہاں نا ساتھ دین۔ تعلیم، اے ساریاں بچیاں، بچیاں سبھاں نیاں سانجھیاں ہونیاں ہن۔ جس طرح اے اک بچی، اے بچیاں وی ساریاں، سبھاں کی تعلیم اک زیور ہے، ٹھیک ہے، اس کی حاصل کرنے آستے لوگ تے باہر وی جانے۔ اگر خود اے اپنی جیب چوں پیسہ خرچ کری تے لوکاں نی مدد کری رہن، تے ہر حکومت والے بندے کی، اسمبلی ممبرز کی چاہینا کہ انہاں نا ساتھ دین۔ تے ناظرین، وقت ہوئی گیا، تساں کولوں اجازت گھننے نا، انشاءاللہ تعالیٰ فیر تساں نال ملاقات ہوسی، دعا وچ ضرور یاد رکھے۔ تے ناظرین، اگر تساں کی ساڑا پروگرام یقیناً وی اچھا لگا ہوسی، ساڑے فیڈ بیک وی تساں اساں کی دئی سکنے ہو۔ تے اگر چاہو کہ تساں نے اے پروگرام تساں نے علاقے وچ وی کیتا جائے، تے تساں ساڑے نال رابطہ وی کری سکنے ہو۔ رابطے سے ساڑے نمبر سکرین پر چلی رہے۔ بالکل، اساں نے نمبر جڑا سکرین پر چلن لگے ہن اور اساں پروگرام نا کیونکہ ٹائم ختم ہوئی گیا، اساں لیساں اجازت، اساں کی دیو اجازت۔ اللہ سوہنے نے حوالے۔